پٽ سنڌي اچي ويا آهن پر سنڌي اها ڪالونل مائنڊ سيٽ سان اچي ويا آهن جيڪي اسان جي لاء وڌيڪ خطرناڪ آهن ۽ اسان جا ماڻهو جهڪندا هئا هن سان هيٺ سندس ويچارو سنڌي ڳالهائي ٿو اهو هن جو پٽ به سنڌي ڳالهائي ٿو هن جي ڌيء جيڪا آهي سو اها به سنڌي ڳالهائي ٿي گهر واري به هن سنڌي ڳالهائي ٿي هاڻي هن سان ڪيئن وڙهجي هيٺ ٻي ڳالهه ڪري ٿو پوء پنهنجو اسان کي تاريخي ڪردار جيڪو آهي جدلياتي ڪردار پنهنجو ذهن ۾ رکڻو پوندو بابا جيڪو اسان جو هن پاسي جو آهي ان سان اسان وڙهڻو آهي چاهي ڪير به هجي اسان جو ڀاء بيٺو هوندو ان سان به وڙهڻو آهي جيڪو اسان جو ويجهو رشتيدار مائٽ ويٺو آهي پٽ ويٺو آهي ان سان به اهو ٿيو رسول پليجي کي هن عمر ۾ هن آخري جنگ ان اياز لطيف سان ڪئي آهي نه اهو جيڪو اها جيڪي بهادري اهي مثال اسان جي تاريخ ۾ ايتري ناهي ته کلي اچي سامهون اچي بيهي ۽ چوي تون غلط آهين ۽ ان تي بحث ڪري يا لاڳيتي بحث ڪري اهو رسول بخش جو هيو ٻيو ڪير ڪين ٿو ٿي سگهي ٿو. ائين سمجهندو هو يا ائين سمجهائيندو هو. سمجهڻ جا اسان وٽ مختلف شيون آهن جيڪي. ۽ ٻيا ڪي جيڪي آهن سي سڀ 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 جيڪي ڪرسي گهرندڙ آهن، اهي ان وڏيري وانگر آهن، جيڪو غلام محمد جي جتي کڻي هر هر چمندو هيو ۽ وري ان کي پنهنجي وفاداري جو يقين ڏياريندو. مهرباني.